جڳ کملا کیتئی، کملی کوں منہ توں ہٹا تاں چا۔ کملی والا جڳ کملا کیتئی، کملی کوں منہ توں ہٹا تاں چا۔ سکدی خدائی دے نی صورت کیتے، رخ توں برقع ہٹا تاں چا۔ کملی والا جڳ کملا کیتئی، اوئے کملی کوں منہ توں ہٹا تاں چا۔ سکدی خدائی دے نی صورت کیتے، رخ توں برقع ہٹا تاں چا۔ کملی والا جڳ کر کے تصدیق بݨ ڳئے صدیق، غار رفیق، واہ واہ رفیق۔ کر کے تصدیق بݨ ڳئے صدیق، غار رفیق، واہ واہ رفیق۔ عادل عمر و حلم دا گھر، و زہرا دا ور، یکے بادگار، او رحمت دریا دے وے موتی عجب، سارے پوا ڳل پوا تاں چا۔ سکدی خدائی دے نی صورت کیتے، رخ توں برقع ہٹا۔ کیݙا وݙا مجمع، سبحان اللہ کہیں کائنی آکھیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آخری مصرع نعت دا پڑھدے پئے ہیں کہ جھئیں تیݙی دھم پوے ایویں سم، وہی پیر چم کھڑا آکھ قم۔ جھئیں تیݙی دھم پوے ایویں سم، وہی پیر چم کھڑا آکھ قم۔ اٹھی شاہ رب ایہو تے ادب، چماں تیݙے پب سݙے تیکوں رب، راضی کریندا ہے تیکوں خدا، ڄل کوئی ڳل ہلا تاں چا۔ راضی کریندا ہے تیکوں خدا، ڄل کوئی ڳل ہلا تاں چا۔ راضی کریندا ہے تیکوں خدا، ڄل کوئی ڳل ہلا۔ نعرہ سݨاؤ، ذوق اچ آؤ، پتہ لڳے کہ مجمع بݨیا پئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت مصطفیٰ۔ حکم دے کہ شان اہل بیت وچ حضرت بی بی صغریٰ پاک مدینے پاک وچ ٻہہ کے اکبر ویر کوں پکریندی ہے، سنیہڑے ݙیندی ہے، ݙو شعر سݨاوݨے نہ سبق۔